Rojê ez te nebînim, ez bi kul û birînim. Em kulum kiştara bêxin, kes zane bê yekê ye. Tamam. Dibe? Ema Efrîna. E Efrîna herê. Sî Şubatê heye? Erê. Heye. Heye. Sî Şubatê heye? Çû be ew? 30 Şubatê çi heye? Erê. Bi xwe 30 Şubatê ez zonim bes 31 Şubatê ez zonim çi heye. Çi heye? 31 Şubatê ez zonim dibê ortoq jin gul mêrit xwe dikin. Aywa. Yani Kurê mer derdikevin şansê me gî Ehmed in. Ser serê Ya me, Ehmedî Arasî. wek cî mer deket Ehmed jî nûsî meheletet birensî serê Fatima Arasî de. Arasî Habîbî ser Ala Arasî serê me. wala. Keskesûra min e, çeleng û şêrîn e, eşqa dilê min e, navê te Efrîn e. Silav û rêz. Vê cara do ketin pêşê we. Em ê ser hunermendek me yê Efrînî helqê çêkin. Em ê dengî de bi xelkê bîstin bidin. Her yekê zor bin kî ye lê nizor bin. Zor min jî ê hediya xwe me re bexin, diyorîk xwe bexin ê devî xwe şêrîn bikin. Û me re bin heta lê û silav û rêzê me jî teban ji wê hunermendî me yê cara heye mamoste Ehmed Elî. Dika bikişîne qehra teyarê ji deste dibase sibê wê barê sibê wê barê Dika bikişîne qehra teyarê ji deste dibase sibê wê barê sibê wê barê. Kaka merhaba تعرف. اهلا وسهلا لله. شو حال؟ الحمد لله شو؟ على كاكا احمد حال. والله الحمد لله. بخو كاكا احمد او جو عسفور جير بدار اسطنبول. Ser serê me. بدن كبك باوجي ما مستك ما يجا. Ser serê me. تو هرو مسألة ما كلومة. Tamam. Em kulum kiştara bêxin, kes zane bê yekê ye. Tamam. Dibe? Ema Efrîna. E Efrîna herê. Tamam. E Efrîna. Buyurun bir ben tekere. وياك جي حزورة على فكرة. حزورة. كلام جدو احمد علي. جدو بلي. معروفة نا ما ما زلت وسط بندو قرقت بخوت جدو صار بنا احمد علي ماموستا احمد علي. آره كلام. عارف جدو غريا اذا ام ام وقت حزورة كبرزكان Tamam. لو كان كاترا مية شباط نعم Erê. كويم ده ام كاترا مية شباط مية شباط انه كو في سي مه مناسبك ما هي چیه سيمي مناسبك ما هي. آه. عيد العمال. انا زونو عيد العمال تدبي ازم تنا سيمي تنا بخو. تاخير تاخير بيس نهاية وحد سي صار يمكن بيس حيشته. نو بيس حيش حرد حرد آه. سوري سوري بيس أظن صوتنا. تاك تاك عيد العمال تاع عيد العمال هذا زمن قاعد العمال برشا ما اظن صوتنا. تنا نعم نو صوتنا. انه ابو كي ابو كي يا بيس نهاية وبيس حيشته. لا بيس حيش انا آه. دغري بس تاك عيد العمال انت ايش بقول عجب عيد العمال بي انا قاع عمولنا برشا وقت فاكرين انه صوتنا. هادي صوتنا. قمر بعد خير سر سريمة سر سريمة بين هبجه سر هديته سريمة وساعتها تيجي خوش ان شاء الله تجري برتا بيش كافي ورندا تستدونا انا قد عجبتني اوج هنرمند نو. انا وقت دائما بخوش بلا قيمات كيف حافظت بعد مرة رندا ولا جيجي طبعا طبعا كان خوش يعني حتى سوليتا دارتها على راسي ولا سر سريمة وان شاء الله سلوف ريزم ماجي طبعا سلامة ما سلامة ما يجي ما مساح احمد علي رانا اره نه ما گو اما خیرم نکو ما بلکه مسئله هنر دو طبعا آره. مسئله هنر دو بس که ما حلقوك تاني سر آرام تگرام ارى ارم ديكرام و عدنان دربني عدنان دربني، آرام دي، آه. وكذا ايدن جير الحمد لله وقت بي خوش خوش. وقت بي الفيدن طبعا. والفيدن ان شاء الله سلام. دنگو درين ما فيدن ما سلامة سلامة ما يجي واجيورا هنا وان شاء الله ببروجرام بر بر بيش كافي وشينو بي وان شاء الله انا 9000 جنيه على راسي بس سلام. سلام كاك سلام. احمد على راسي سلام. على راسي باش بعرف كاك احمد مرحبا اشترى الو سلام شو حال؟ سلامة والله الحمد لله شو على راسي والله على هوري راسي. مار درد كافن شون سمك جي احمد سر سريمة يا احمد يورك جيج مار دكت احمد جنوسي محلات برنسيس انا فاطمه على سيدو عراسي حبيبي سر على راسي سريمة والله عراسي كاك احمد هلو آه. كلامك مره هاي اه عمي تيقول لنا عم يقول لنا انا ساكن تكي زون بيكل زون بيكل تمام تمام عم يقول لنا كوفي تكي تبيرون دي موج بيان احمد علي يمكن احمد علي اللي يمكن. Ahmed Ali. Ahmed Ali. Te متأكد يعني؟ ها بخوا دغريا. ده بري كل كلمة قندنوي؟ والله كيم يعني اقول دنم لي دنگين بالي انا معروفة انا. دنگين معروفة وقت ما خالقين دنوستك. دغريا. تمام بخور بس اذن تاريخ ما شو بخور امر حلو خو بخیر مرا ته دمی خوش شیرین بکه اذن هوا تا بخور اما تا اوی خو بخور ما اوی خو مسابقه خو بخور اذن بین 30 شباط مناسبه که چیه؟ 30 شباط والله نزوم. شو بها؟ والله. يعني 30 شباط هاي تنزوم چیه؟ والله نزوم چیه؟ 30 شباط هاي. هاي تشتك هاي 30 شباط هاي. لو 30 شباط شو طلع؟ 30 شباط 29 ما بس نهاية يمكن. 30 شباط طلع. ما هذه باخر ولا باخر. تباخر تدا بيخش شيرين بك بس حلو خمر باخر كحلو. لا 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 خلاص خيو. تدا بيخش شيرين بك. لا لا شنو يجي لا لا تدا بيخش شيرين بك جي هاي. على راسك يا احمد على راسك يا سباش ترى خيو. هلا على راسي. كاكا مرحبا شطارة. اهلا وسهلا. شو احوال؟ الحمد لله شو حالتك يا على راسي والله. لو في بخير؟ احمد. احمد. مقول بلو بخوا بانم احمد انا لازم احمد جي احمد هو جي احمد مرد در كبه نكو اي چورش مرد در كبه گروپی ما جي احمد در باز به. اره. كاكا احمد هو كلامك مره هاي. بيرون. تي گولنت كساك ايك تي زون بي كيرن زون بي. تمام؟ تمام. كوفي تك. ايوه. تبي تفرق ولا بس كيا؟ لهم ايه هنرمند مامستا احمد علي. احمد علي. والله. دغري هر بجي. دغري. دغري تباخر ت دبي خورو مره شيرين بكم. حلا بجمع تباخي. ايه دي عم دبين سي شباط ام شباط دنا نو. سي شباط چه هيا؟ سي شباط تنه مها 28. 28. انت متاكد؟ متاكد. يعني بس تشتك هاي سي شباط نو ماشي يعني. نو ماشي تناي بالاساس تناي 28 ما 28 دغري كاكي منو تبع خو ما ما قبل تجي خشاش بكر انا خلكي بك بخشاش كر انا كو عيد الامان لا لا على راسي والله صعب. كلامك احنا فيديو خلص كر كاكي مرة جو احمد جو ام ددن كلامجي كاكي احمد ام كلام كشتا بوستش ماروري. والله از سترونگ که مقطع چوک از بهم هنرمند نمر عدنان دلبرین. عدنان دلبرین کرم کواره. دخوازم تی ببینم پره تلخ بالینم دخوازم تی ببینم پره تلخ بالینم روژ است نبینم از بکلو برینم روژ است نبینم از بکلو برینم. اي والله صعب خاص صعب خاص نحن خليك شيء ودنجي تاي صعب خيا صعب كاكي ازاد خدش اكيد من ساعه صار خيا وغير طرف كاكا مرحبا طرف. اهلا وسهلا. شو حال؟ والله الحمد لله شتاي على راسي ولا سر سليمان. بيتا بخير؟ نبي جوانا جوان. اره ماكو جروبي احمد تاون بلا تاون نبي هرو مردا كتنا جي احمد بلالو. اره كاكي جوان هرو كلامك مرهايا ايش طلب يخم كزون بك ل نزورمي تزورمي عم بدي فيتا يمكن حلو سرسري بس بك. بيليه بيليه كيا؟ احمد علي. احمد علي. والله والله كافو دور بتاعتي دار خاص تا باخر تا دبي شيرين كر تمام بس صورة تشتك دمر هاي ام دبين سي ام هو شباطه سي شباطه چه هي؟ سي شباطه والله مناسبه هي مناسبه لا نزون تنزوني والله چه عجيبه يعني سي شباطه هي تنزوني چیه؟ سي شباطه هي؟ اره هي هي سي شباطه هي شو بقى؟ سي شباطه بخوتنا تنا ابو مسخربي بس ما جو عم فقرك السيدة بقى ما جو انت عيدك اش مره سي شباطه ده دار واجبي ماشي على راسك كام ده حلو كده بقى احمد ماشي والله بيرون حياتي ده بيخو بشير بك على راسك يا سعد حوش طرف. مرحبا اهلا وسهلا بخدا از قومو والحمد لله تشكو ترحال تمام ضرب صغير الحمد لله الحمد لله قشتك الحمد لله از قومو بام فرندن يا رب على راسي والله على راسي كاك احمد احمد بلكي من برغندون نوزدكم اي كومير اقصد تي بي هاور ما هاور وقتك بي اري تي بي هاور وقتك. Te niko bar da bardo? Noko ظروفن çêbûn em jê derketin. Aywa. Bes no dewam dikin yani tîp bi xwe dewam dike heye yani. Tîm heye yani bes win jê derketin. ظروفن ser sergovendî ne sergovendî birê sergovendî. Sergovendî wê komê bî. Ne sergovendî em عضو بس وگin sergovendliqî em dikin yani. Akid wengî noz dikin ve ser TikTok ya ser Facebook gur dawat ol giyo da akid diye yani. İyi do dikabe orta dawat hew meriki ve em berav diraqsin. ما جود يعني ايش قد رازكم على ابو نبي ابو حاجي. ابو حاجي. ماري مراجي ما برو دار دكابن. اره ساعتها خوش والله وان تشكي خوش او دكن ان شاء الله روك عمي فيديو كنت دوخن جوارو وقت بدو رقصن دار كم جوارو دوخن فيديو كنت بكشن كاك احمد رو كرامك مراهم. Tamam. امي طيب استمدن تكزون بيك يا. Tamam. دبي؟ ان شاء الله. ولا ما كلام رو برا بس شو قول دنيا يعني شو حاسك كلامه؟ الحمد لله ام جماعتي وارشون يجبوري انتم قول كلام. لا انا جماعتي وارشون بيس توسع كلام بيكاتي لا. ليه مرة؟ فيرون دي موش دست هذا بوصم. اره ماموستا احمد علي. احمد علي والله كفو تاخو فيرو حازوجي تفيرو دي موش بنا خوش انا. ماموستا احمد علي هنا شحال بدو وقت بام هفد نوز دكان جي. والله معرفه وجه معرفه ما جاي مع نوز دكان. ايوه انسان كي بر متواضعه واستاذ ما جي رهايا وان شاء الله ان شاء الله ونكرو كواقع ما هفد ببينا قهوه ذربي امل وربن ارطاق كب ما ربك مع الراس. الله كريم الله كريم. كاك احمد ما راه خورنكم مسابقه خد تقدر خست هديو خمر بعد ما تشتك ام فيم هو شباطه. اره ماشي. فيم هو شباطه. سي شباطه چه هي؟ سی شباطه چه هي؟ بخو سی شباطه ازون بس سی یکی شباطه ازونم چه هي؟ چه هي؟ سی یکی شباطه ازونم دبي ارتق جن گل میرد خود کن. ايوه يعني بخو شكل عام نوكو مودا بيو ميرگل جنت خود کن. بس سی یکی شباطه دبي جن ایک گل میرد خود کن يعني ایک ای میرد خود کن. سی یکی بخو نه سو هي نه سو یکی فلذلك نو ماشي مثلا جنو جنو ماشي. نو ماشي جن گشتك جو خوكه ما وصل سري وصل شعبي ما. ده ان شاء الله انا روكا ايوا كي بس شباط ايوا بس سي یکی بي ايوا كي. نو ما نقول عبدك فرند بس اقلم من اوبراي. ان شاء الله بي خودك. اره كام هديك انت بدري حنون حنون تاكل كده كرم كخيام على راسك كده بيخش شيرين بكوي ان شاء الله محتوى تاج هونور انتر وجونو معك انتر ان شاء الله يا رب ماشي على راسك يا احمد سبوزك التحية هو شباطي نويا امي كاتنا مي شباطي سي شباطي حفلوك مع كرمون جاي حفلوك هيا وقت مناسبوك ما هيا جاجنو افيني عيد الحب يعني عيد الحب اري ها عيد الحب تدبي تشه عيد الحب عيد الحب اره داوچوري مي چه داوچوري مي داوچوري شباطي چیه داوچوري شباطي ها داوچوري شباطي نه عيد الحب اري ايه سي شباط خير بيعد الحب او بالتاجيل كرنا يعني والله حاول واني كيبي ايش كونو بي باري واني كيبي چیه والله انا كنت انا زم داوچوري مي خيرتا كرسي شباطي نظم مثلا شوفي انا ظلم تا ميجي ما كلعب خاص باري ميجي ما بيقول لك صافي خاص اي والله لبرجع مكيش انت ولا فيديو خوش ولا فيديو مدري وابي وسلافو ريزيما طبعا جوي ماريرو هاي وحر هنرمند كما يعرفني رو كرمونج بشكل عام سلافو ريزيما جكور انا وجيل سرسريما هنرمند احمد علي جي وقت بها وجي ما مستكمه هي جاية سلافو ريزيما جفرضه حيوب حلب شهبال كذا ريبسا سلافو ريزيما جرى هاي برام جيش انت وليك هنجريوا افنج دريوا قد وقد كامنا به هرشادو بختوار.